توهان سڀني جي وچ ۾ اسان جي ناسڪ جا مسٽر ارجن مولچند ڪٽپال جيڪي founder president of Nashik district Sindhi Panchayat جا آهن ۽ چڱي بينڪن جي اندر ڊائريڪٽر آهن، چڱي سوسائٽين سان گڏ انهن جو ڪنيڪشن آهي ۽ ناسڪ ۾ لڳ ڀڳ سڀني سماجن سان سٺي انهن جي لائجنگ آهي ته مان دادا کي انڪوائري ٿورو هي ڪندس رڪويسٽ ڪندس ته اهي پنهنجا ويچار سنڌي ڀاشا ڪٿي رهجي وئي آهي ڇا ڪرڻ کپي ۽ ڪيئن ڪرڻ کپي ان باري ۾ ٿورو ان ڳالهه جي مٿان روشني وجهندا. دادا ارجن داس. پيارا ڀائرو جئي جهوليلال. شري نهاليني سر توهان کي سنڌي سماج جي اتهاس جي پوري جانڪاري ڏني آهي. مان ناسڪ ۾ ڇويهن ستاويهن سالن کان ساماجڪ ڪاريه ڪندڙ ناسڪ ضلع سنڌي پنچائت فيڊريشن جي باري ۾ روشني ٿو وجهان. ناسڪ ضلع سنڌي پنچائت فيڊريشن جي اسٿاپنا اڄ کان 27 28 سال پهلي يعني سن 1992 93 ۾ ڪئي وئي آهي. 1992 92 ۾ ناسڪ سنڌي پنچائت، ديولالي سنڌي پنچائت، اپنگر سنڌي پنچائت جي بانيڪارن ۽ ڪجهه ميمبرن اهو فيصلو ڪيو ته ناسڪ تعلقي جا سڀني جي پنچائتن کي گڏ ڪري هڪ شکر سنسٿا، وڏي سنسٿا تيار ڪئي وڃي. اسان کي پاسي واري شهرن ۾ ڪهڙا سنڌي رهن ٿا ۽ ڪٿي ٿا رهن انهن جو ڪو به پتو نه ٿو پئي. سنڌي پنچائتون هر هڪ شهر ۾ آهن پر سڀني جو پاڻ ۾ ميلاپ ڪونه ٿو ٿئي. سن 1992 ۾ ناسڪ ديولالي اپنگر جا ڪجهه ست اٺ ميمبر چونڊيا ويا جن الڳ الڳ شهرن ۾ وڃي جيئن ته ماليگائون، منماڙ، نفار، لاسلگاء وڃي ڪري اتي جي 17 پنچائتن جي جانڪاري حاصل ڪئي. هر هڪ پنچائت مان ٽي چار ريپريزينٽيٽو چونڊيا ويا. هن سڀني هڪ ميٽنگ ڪوٺائي ۽ ناسڪ ڊسٽرڪٽ سنڌي پنچائت فيڊريشن جي ٺاهڻ جو يڪراء فيصلو ڪيو. فيڊريشن جي اسٿاپنا ڪرڻ جو اسان جو مکيه مقصد هو پاڻ ۾ سڀني سنڌي گڏجي ايڪتا ۽ ٻڌي ڪرڻ ڪري رهڻ. اسان جو ٻيو مقصد هيو سنڌي ٻولي ۽ سنڌي ڪلچر کي زنده رکڻ لاء ڪوششون ڪرڻ. اسان جو ٽيون مقصد هيو مٽي مائٽي ميلاپ جون سيوائون ڪرڻ. غريب وڌوائن کي مالي مدد ڪرڻ ۽ انهن جي نياڻين جي شادين لاء پئسن جي مدد ڪرڻ. سنڌي ٻوليء جا ڪلاس هلائڻ ۽ سنڌي ڪلچر، سنڌي سنسڪرتيء جي واڌاري لاء سنڌي ناٽڪ، سنڌي سنگيت جا پروگرام جو آيوجن ڪن. سنڌي ڏڻ وار جيئن ته چيٽي چنڊ، هولي، هولي لال لوئي ملهائڻ. سن 1997 ۾ اسان ناسڪ ضلع سنڌي پنچائت فيڊريشن جي پبلڪ چيريٽيبل ٽرسٽ رجسٽر ڪئي وئي. اسان جي فيڊريشن جا بانيڪار هر سال چار پنج دفعا دورو ڪندا آهن ۽ هر ڪنهن پنچائتن سان ملي انهن جو حال احوال وٺندا آهن ۽ ان کان سواء ٻه ٽي مهيني ۾ اسان سڀني پنچائتن جي ملي ڪري جنرل باڊي ميٽنگ ڪوٺائيندا آهيون جتي الڳ الڳ وشين تي ويچار ڪندا آهيون. مان توهان کي اسان جي سنڌين جي ايڪتا ۽ ٻڌيء جو هڪ مثال ٿو ٻڌايان. تاريخ 26/10/2001 تي ماليگائون ۾ ڪجهه دنگا ٿيا هئا، جنهن ۾ اسان جي سنڌي ڀائرن جا 11 12 دڪان سڙي ويا هيا، جو ڪافي نقصان ٿيو هيو ۽ انهن کي پوليس جي طرفان ايف I R نه ملي رهي هئي، ڇاڪاڻ ته ايف I R ملڻ کان پوء ئي انشورنس جو ڪليم داخل ٿي سگهي ٿو، ته ان لاء هنن اسان کي فون ڪيو ته ڀئي اسان کي ڪا مدد ڪيو. اسان جا ست اٺ ڄڻا ٻئي ڏينهن صبح جو اتي ڪمشنر سان وڃي ملياسي، پوليس ڪمشنر سان، ان کي نويدن ڏنوسي ۽ ان کي سڀ اسان حالتون ان کي ٻڌايونسي. پوليس ڪمشنر اسان جي ڳالهه ٻڌي، اسان جي ايڪتا ڏسي، اميڊيٽلي ان وقت ئي سڀني پوليس اسٽيشن تي فون ڪيو ته. ٻن ٽن ڪلاڪن جي اندر سڀني سنڌين ماڻهن کي جيڪي غريب آهن، جيڪي ويچارا ڪوشش ڪري رهيا آهن، ان کي کائڻ لاء به هينئر ڪونهي، انهن جا دڪان سڙي ويا آهن، انهن کي توهان ايف I R جلد ۾ جلد ڏيو. ان کان سواء اسان ڪمشنر سان ملي اسان واپس آياسين ناسڪ. ناسڪ ۾ اسان کي رات جو فون آيو، هنن پريزيڊنٽ چيو سائين توهان جي مهرباني اسان کي سڄيون ايف I R police کان طرفان اسان کي ملي ويون آهن ۽ هنن اسان کي هٿ جوڙي پيري پئي معافي ورتي آهي ته اسان کان ڪائي غلطي ٿي وئي. هاڻي اسان سڀاڻي ئي وڃي ڪري اسان ايف I R insurance company ۾ داخل ڪنداسي، اسان کي سڀني کي انشورنس ڪليم ملندو. اسان کي فيڊريشن جي طرفان ڪنهن به پرڪار جي مالي مدد جي ضرورت ڪونهي. ان کان سواء اسان ڪجهه ڏينهن کان پوء اپنگر ۾ هڪ سنڌي اسان جي ڀاء جو ڪراڻي جو دڪان هيو، اهو سڙي ويو. هن کي قريبن نه به ته يعني 50-60 هزار جو نقصان ٿيو. هو اسان وٽ روئيندو روئيندو آيو ته اسان کي ڪجهه مدد ڪيو. اسان پنهنجي فيڊريشن جي طرفان هن کي اميڊيٽ 25,000 روپين جي اسان مدد ڪئي سي، هو خوش ٿيو ۽ اڄ ان جو دڪان سٺي نموني هلي رهيو آهي. اهڙي حساب سان اسان ڇويهن ستاويهن سالن ۾ الائي ڪيترائي اسان اهڙا سماجڪ ڪاريه ڪيا آهن. ٻيو اسان جو جيڪو مقصد هيو سنڌي ٻولي، سنڌي ڪلچر ۽ سنڌي سنسڪرتي واڌاري لاء ڪوششون ڪرڻ. اسان پنجويهن ڇويهن سالن کان وٺي ڪوششون ڪري رهيا آهيون جيئن ته سنڌي ٻوليء جا ڪلاس هلائڻ، سنڌي ناٽڪن، سنڌي سنگيت جو آيوجن ڪرڻ. جيئن ته توهان کي ڄاڻ آهي سنڌي ٻولي زندهه رکڻ لاء اسان جي مهلائن جو گهڻو ساٿ آهي. ٻي توهان کي ڳالهه ٿو ٻڌايان ته ڪا به ٻولي سکڻ جي شروعات ٻار جي جنم کان ٿيندي آهي. سنڌ ۾ اسان جون ماتائون ٻارن کي سمهڻ لاء ننڊ ڪرڻ لاء لولي ڏينديون هيون. لوليء ۾ انهن کي ٻارن کي سنڌيء ۾ ئي انهن کي گيت ٻڌائينديون هيون ته پٽ تون وڏو ٿيندين، تون جوان ٿيندين، تون جواني ماريندين، تون وڏي عهدي تي چڙهندين، تون لکندين پڙهندين، ڪليڪٽر ٿيندين. اهڙي حساب سان هنن جي اسان جي ماتائن جي لوليء ۾ آسيسون ته هيون، ان کان سواء دعائون به شامل هونديون هيون. تنهن جي ڪري چوندا آهن، اها ڪيئن وساريان مان ٻولي، جنهن ۾ امر ڏني اٿم لولي. اڄڪلهه اسان جي ڌيئر، اسان جي نيون آيل نوئر، هنن کي لوليء جي باري ۾ ڪجهه خبر ڪونهي. جي انهن کان ڪجهه پڇيو وڃي ته هو پنهنجي ماتائن کان، سس کان پڇن ٿيون، what is لولي مام؟ ته هوء انهن کي سڀني کي ٻڌائي وئي، هيئن هيئن اسان هيئن ڪندا هئاسي. چيائين، اسان کي ته لولي ٻولي خبر ئي ڪونهي. ته ماء هن سس ان کان پڇندي آهي، ڀئي توهان ٻارن کي پوء ڪيئن سمهاريندا آهيو، ننڊ ڪيئن ڪرائيندا آهيو؟ چيائين، نه ڪجهه نه، اسان انهن کي دڙڪو ڏيندا آهيون ۽ چوندا آهيون، بيٽا سو جا، نهين تو گبر آئي گا. ماتائن جي جوابداري سمجهندي سنڌي ٻولي ۽ سنڌي ڪلچر جي واڌاري لاء سن 2007 ۾ سڀني تعلقن جي مهلائن گڏجي هڪ ناسڪ ضلع سنڌي سکي سنگت جي اسٿاپنا ڪئي، جيڪا اڄ اها سنسٿا سنڌيء جي ٻولي کي واڌاري لاء، زنده رکڻ لاء، سنڌي ڪلچر کي وڌائڻ لاء ڪوششون ڪري رهي آهي. اسان هر مهيني غريب سنڌي مهلائن کي مالي مدد ڪندا آهيون، ڪلچرل پروگرام پيش ڪندا آهيون ۽ اسان پوين ڇويهن ستن سالن کان وٺي فيڊريشن جا بانيڪار ڪاريه ڪري اهي جيڪي اسان جا ڪاريه آهن، اسان جا مقصد آهن پورا پوري ڪرڻ لاء ڪوشش ڪري رهيا آهن ۽ ڪندا رهندا. اسان جي سنسٿا جا بانيڪار آهن، اڄ پريزيڊنٽ آهن اسان جا شري اڌو داس بوڌاڻي، general secretary Shri Rajesh Godhwani, patron in chief Shri Kanhaiya Lal Kalani, chief patron Kanhaiya Lal Manwani, cashier Tirath Das Vaswani, vice president Pherumal Phulwani, ٻيو vice president Sanjay Phulwani, vice president Bhagwan Das Motwani, Vasudev Lalwani, Shankar Jaisinghani, Deepak Tolani ۽ پويان اسان جا جيڪي پريزيڊنٽ آهن اميڊيٽ پاسٽ پريزيڊنٽ اهي آهن اسان جا سيتل بالاڻي ۽ مان. منڍ کان وٺي ڇويهين ستاويهين کان وٺي ناسڪ جو فائونڊر پريزيڊنٽ آهيان. سو جئي هند جئي مهاراشٽر. دادا ڌنيواد سٺي تان ناسڪ ڊسٽرڪٽ پنچائت جي باري ۾ جانڪاري ڏني ۽ اسان جي ناسڪ ڊسٽرڪٽ پنچائت ان ئي سڀ معنيٰ سڀن کان سٺو ڪم ڪندي آ ۽ منهنجي خيال کان سڄي مهاراشٽر ۾ هڪ ئي ڊسٽرڪٽ پنچائت آهي چڱن هنڌ هونديون پر جي جنهن حساب سان رجسٽر ٿيل آ پنهنجي ٿيل آ ۽ وري اسان ٽرسٽ ۾ رجسٽر.